نوکتریں حالاں دلگوش کنیں۔ گوستگیں ماہ ءَ تربت ءَ وت کشی کنوکیں بمبار زالبول سمیہ قلندرانی ءِ نماز جنازہ ءَ بار زورگ، آئی عکس بندی ءُ وکٹری نشان جوڑ کنگ ءِ سرا سی ٹی ڈی ءِ نیمگا چہ ایف I R درج کنگ بوتگ۔ سی ٹی ڈی ءَ سمیہ قلندرانی ءِ نماز جنازہ ءَ بار زوروک ءِ سرا تربت سول سوسائٹی ڈپٹی کنوینر غلام اعظم دشتی، مولانا کرید ولید سیفی، حاجی قدیر احمد، گلزار دوست ءُ دگرانی ہوار 13 مردمانی ہلاپ ایف I R درج کنگ بوتگ۔ سمیہ قلندرانی ءِ جنازہ ءِ عکس کشگ، سوشل میڈیا ءُ وکٹری ءِ نشان جوڑ گوں اپلوڈ کنگ ءُ ورناہاں ناشرکاری ءِ نیمگا متاثر کنگ ءِ ہلاپ ایف I R درج کنگ بوتگ۔ گوستگیں ماہ ءَ تربت ءَ وت کش کنوکیں بمبار زالبول سمیہ قلندرانی نماز جنازہ بار زورگ، آئی عکس بندی ءُ وکٹری نشان جوڑ کنگ ءِ سرا سی ٹی ڈی ءِ نیمگا چہ ایف I R درج کنگ بوتگ۔ سی ٹی ڈی ءَ سمیہ قلندرانی نماز جنازہ ءَ بار زورگ ءِ سرا تربت سول سوسائٹی ءِ ڈپٹی کنوینر غلام اعظم دشتی، مولانا کلید ولید سیفی، حاجی کلید قدیر احمد، گلزار دوست ءُ دگرانی ہوار 13 مردمانی ہلاپ ایف I R درج کنگ بوتگ۔